السلام عليكم، صباح الخير، صباح الانوار. مرحبا بكم معايا بنات في قناتي وفي هاد la vidéo جديده، vlog جديد. J'espère que هاد la vidéo تلقاكم كامل بخير وباحسن الاحوال و surtout بصحة جيدة يا رب. Alors بنات، وليت معكم بهاد ال vlog خفيف ظريف، فيه من كل فن شويه، شوية روتين نشاط وتنظيف، وشوية bien sûr من الوصفات والطبخ. كما وعدتكم، فيديوهات متنوعة من كل فن شويه. Voilà، هذه هي. Alors قبل ما نبداو، الا كانت هذه اول مرة تزور القناه، ما تنسوش انكم تشتركوا وتفعلوا الجرس باش تلحقوا بكامل les vidéos، وتانيك ما تنسوش تشتركوا في الانستغرام ديالي اللي راه يبان لكم في الشاشه. Voilà، خلاص راهو راح نخلي لكم رابط ديالو في صندوق الوصف. الانستغرام راني متواجدة فيه يوميا، et aussi في هاد les derniers jours راني نشارك النظام الغذائي ولا الريجيم اللي راني ندير فيه pour les filles اللي راهم intéressées pour de la perte du poids. Alors تابعوني في الانستغرام، راح نشارك معكم le régime اللي راني ندير فيه. Voilà، هذه هي، ويلا بينا نبداو ال vlog ديالنا. Alors كيما شفتوا البنات، هنايا راني مع التنظيف تاع الكوزينه، التنظيف اليومي تاع كل يوم تاع الكوزينه، يعني هكذايا في juste نظفوا برك les surfaces، ال plan de travail، هكذايا les poignées de porte des placards اللي نحلوهم بزاف، ال four، ال frigo هكذايا من الفوق، l'évier، يعني هكذايا التنظيف الخفيف تاع كل يوم. وكي نولفو نديرو هاد العفايس، هاد العوايد كل يوم، راح تجينا ساهله، في اقل من نص ساعة الكوزينة ديالنا راهي ولات بتشعل ورانا كملناها. دوكا راح ندوزو لهاد les égouttoirs تاع l'évier. راكم على بالكم مصدد لي من les égouttoirs ديالي القديم، صددهولي. دوكا حبيت نستخدم هاد les lingettes magiques باش نشوف الى راح ينحولي هذاك les taches تاع الصديد. Alors نحيت l'égouttoir ديالي، bien sûr غسلته. ماشي كل يوم ننظف l'égouttoir ديالي، 2 3 jours هكذايا، c'est parce que ما عنديش بزاف الماء اللي نغسلهم باليد. La plupart نديرهم في lave-vaisselle، alors la plupart du temps يكون ناشف ونقي. Voilà، هذه هي. Alors غسلته غير هكذايا ب liquide vaisselle، ما درت والو هكذايا، لا جافيل ني نخل، غير هكذايا ب liquide vaisselle عادي. Voilà بنات، دوك خديت l'éponge magique ديالي، درت لها شوية ما وبديت نحك هذاك l'égouttoir. Vraiment عندي شحال وانا نحوس على des astuces sur internet، درت الخل، بيكربونات، درت عفايس، l'eau de javel، يعني ما خليت ما درت، وقلت نسيي هاد les éponges magiques. Et vraiment بنات، ضربه ضربه، vraiment في رمشه من العين ولا لي l'égouttoir ديالي يشعل، وراحوا كامل هادوك les taches تاع الصديد. بقاو لي غير شويه، juste parce que يديها وجعوني. Voilà برك، mais l'égouttoir ولا لي يشعل، وماشي غير هادوك les taches تاع الصديد، c'est comme l'évier ديالي il est blanc، alors يشد بزاف les taches، malgré que النهار خيرناه، راجلي قال لي ne prends pas le blanc، mais انا خيرتو، c'est parce que la couleur توالم مع les placards et tout. Voilà، هذه هي. Mais l'entretien ديالو شوية واعر. Alors الا كنتو راح ديروا la cuisine ديالكم، évitez le blanc. Mais هنايا غير بهاد l'éponge، شوفوا معايا، شوفوا هاد les taches jaunes اللي عندي في l'évier. Et pourtant c'est chaque matin نغسلوه ونحكوه et tout، mais ما بغاوش يروحوا. Mais بهاد l'éponge magique، vraiment في رمشه من العين ولا لي l'évier ديالي جديد، والله غير تقولوا جديد، ولا يشعل. Alors هاد les éponges نقولها ونعاودها، الا لقيتوهم غير خذوهم، ينفعوا بزاف بزاف في كامل les taches، الصديد، les couleurs، les feutres، la peinture. راكم شفتوا كيفاش راه يولي. وهاد la tache هادية، c'est juste que يديا وجعوني، ما قدرتش نكمل، franchement يديا وجعوني من الحكان. Mais شوفوا quand même une grande différence، حتى في داخل الحوض، que ce soit في داخل الحوض، que ce soit في l'évier، vraiment تبدل كامل l'évier ديالي، l'égouttoir وداخل الحوض، vraiment ولا يشعل شعل grâce لهاد l'éponge magique. Vraiment هايلة، c'est l'éponge magique Monsieur Propre. غير وليو شوية واللور وديروا لها la capture écran parce que راح تسحقوها اكيد. Et voilà بنات، يا محلى النقا لو كان يبقى. الكوزينة ديالي راهي تشعل. هاد الروتين نديرو كل يوم، ماشي كل يوم نغسل هذاك l'égouttoir ونحك l'évier، non، mais je nettoie les surfaces، les poignées تاع les placards اللي نشوفوهم هكذا مدودين شويه، وين نحط يدي et tout، le frigo هكذايا، le plan de travail نمسح باش تكون الكوزينة ديالي نقية ويكون عندي هكذايا. envie باش ندخل نطيب وندير فيها. يعني والله ما تشد لكمش même pas نص ساعه، 20 دقيقه، راكم كملتوا la cuisine ديالكم. الا كنتو ديروها chaque jour، راح تكون الكوزينة ديالكم ديما نظيفة ومنظمه، mais لازم ديروها بسي كل يوم. دوكا بعد ما نقينا الكوزينة ديالنا وراهي تشعل، نجوزو نديرو الوصفات. راح نبداو بالوصفه تاع ال gâteau renversé à l'ananas، يجي بزاف بنين. الوصفة بالتفصيل راهي déjà موجودة في القناه، راح نخلي لكم الرابط ديالها في صندوق الوصف الا حبيتوا تشوفوها وتجربوها، تجي vraiment بنينه. En tout cas، في ال réception ديالي حطيت 5 صفار بيض، 100 غرام سكر، وطلعتهم مليح مليح. راكم شفتوا حتى ضعف الحجم ديالو ولا vraiment ابيض. زدت له 7 مغارف تاع هذاك le jus d'ananas اللي يجي في les boîtes، مع شوية تاع la vanille، 225 غرام فرينه. Voilà، هذه هي. خلطتهم وزدت 190 غرام زبدة دايبه وبارده. Voilà، في الاخير هنايا خديت une tranche d'ananas اللي انا استخدمت هذاك الاناناس اللي يجي في les boîtes. خديت une tranche، نحيت لها مليح مليح هذاك le jus ديالها، عصرتها مليح مليح، قطعتها وزدتها. هذه اختياريه، تقدروا ما ديروهاش. وفي الاخر كامل زدت درت هذاك le blanc d'œuf اللي كنا نحيناه وطلعته en neige avec une petite pincée de sel، وزدتو في الاخر. وراح نخلط بشوية بشوية باش هذاك le blanc neige ما يتخسرليش وتجيني الكيكه ديالي خفيفة وهشيشه. Voilà، راكم تشوفوا هنايا القوام ديال le gâteau ديالنا. Entre-temps درت un caramel، سكر وذوبته، ومن بعد في الاخير زدت له مغرفه صغيرة تاع مارغانو ولا زبده، مغرفه تاع قهوه. Voilà، ودرتو في القاع تاع le moule ديالي، وهنايا بديت نستف في les tranches d'ananas. Voilà، en tout cas الوصفة بالتفصيل راح نخلي لكم الرابط ديالها في صندوق الوصف، وتانيك راح نخلي لكم les ingrédients. دوكا بعد ما درت la préparation في le moule، راح نديرو يطيب على 175 درجه مده ديال 45 دقيقه، 40 دقيقه، حتى تشوفوه لهذاك هاد la surface خدات une belle couleur، وديروا un pic ويخرج لكم ناشف. Voilà، هذه هي. بعد ما خرجته من ال four خليته برد، ماشي برد مليح مليح، غير تفش شويه، et je l'ai démoulé. Voilà، راكم تشوفوا ونتحصلوا على هذا الشكل شباب هدايا تاع ال gâteau d'ananas. Et voilà البنات، هذه كانت الوصفة الاولى ديالنا لليوم، un gâteau renversé à l'ananas، يجي بزاف هايل، vraiment بزاف بنين، ماشي حلو بزاف وخفيف خفيف بنين هايل هكذا القهوة العشيه، الا كانوا عندكم هكذا ضياف pour le goûter لولادكم، يعني vraiment هايل. و bien sûr هذاك الاناناس تقدروا ديروه في بلاصتو اي فاكهة حبيتوها. حبيتو ديروا التفاح، حبيتو ديروا الخوخ الا كنا في الموسم ديال الخوخ، حبيتو ديروا par exemple les oranges، راح يجيو تاني بزاف هايلين. دوكا قطعته لكم باش تشوفوا القوام ديالو لداخل، يجي vraiment خفيف هايل، vraiment هذاك غير بهذاك le blanc اللي طلعناه en neige، ما نسحقوش فيه la levure. La levure درنا في بلاصتها هذاك le blanc en neige اللي راح يعطي هذاك القوام الخفيف للكاتو، يجي vraiment هايل. ومن الحلو راح نروحو للمالح، راح نديرو خبز الفوكاشيا الايطالي، خبز منسم وطري وروعه. هنايا انا خديت 500 غرام فرينه، خديت هذيك الفرينة type 00 الخاصة بالبيتزا، الا كانت متوفرة استخدموها، sinon ديروا اي فرينه متواجدة عندكم متعددة الاستعمالات. زدت عليها مغرفه ملح، خلطتهم، زدت 2 مغارف تاع القهوة وحليب خميره، ولا بديروا مغرفه كبيرة تاع خميره، مغرفه سكر، 7 مغارف كبار تاع زيت زيتون، مع 400 مليلتر تاع ماء يكون دافئ. انا هنايا خديت 450 ومن بعد زدت 400 وحدهم، وهذوك ال 50 مليلتر خليتهم ومن بعد ما استخدمتهمش. Alors نتوما على حسب الفرينة ديالكم تقدروا تسحقوا من 400 الى 450 مليلتر تاع ماء. عجنت la pâte ديالي كيما شفتوا وغطيتها وخليتها تريح. Entre-temps راح نوجد العشاء اللي كان عبارة على شوربة بيضاء مع بوراك بطاطا مع هذاك الخبز والسلام. Voilà. والحمد لله. Voilà، هذه هي. راكم تشوفوا هنايا خدمت الشوربة ديالي ب les boulettes de poulet. Au lieu ندير هكذاك le blanc de poulet ونقطعو، j'ai préféré نديرو des boulettes pour changer un peu. هنايا راح تشوفوا بلي كثرت les boulettes de poulet والبطاطا، mais قلت راح ندير une pierre deux coups. بعد ما يطيبوا راح نحي وندير منهم للبوراك. Voilà، هكذايا باش نربحوا الوقت في الكوزينة ديالنا وما نبقاوش هكذايا ساعات وساعات رانا في الكوزينه. دوكا نوليو للخبز ديالنا. هنايا بعد ما خمر الخبز حطيت في un papier cuisson، بدرت شوية زيت parce que هاد la pâte ديالنا تتلصق بزاف، ومن بعد درت la pâte ديالي. وراكم تشوفوا الطريقة اللي راني نحل فيها في la pâte غير بسياسه، c'est parce que la pâte خفيفة بزاف، مانيش حابة نخسر الاختمار ديالها. Voilà، غير هكذايا بطرف الاصابع. Voilà، دوكا بالنسبة للتزيين تاع الخبز تاع الفوكاشيا، الاصل فيها يديروا شوية حبق مجفف ويديروا les tomates cerises مع les olives noires. انا درت واش كاين عندي، درت les herbes de Provence، درت les tomates cerises مع الزيتون الاخضر، وفي الاخير زدت شوية تاع le romarin ولا اكليل الجبل، وغطيته وخليته يتخمر une deuxième fois. Le temps اللي يتخمر فيه الخبز ديالي وليت للشربه، راهي طابت. نحيت كما قلت لكم شوية من هذوك les boulettes وهذيك البطاطا نحيتها كامل، خليت غير une pièce ولا جوج باش تختار لي هذيك المريقه. هكذايا البوراك ديالنا راح يجي منسم وبنين، parce que هذيك البطاطا وهذاك le poulet طابو في les épices وقليناهم مليح، راح يجي البوراك ديالنا بزاف بنين ومنسم. وتانيك راح نربحو بزاف الوقت في الكوزينة وما نخسروش بزاف الماعن. Voilà، هذه هي. شكلت البوراك ديالي، درت الخبز ديالي يطيب، ودوكا راني مع الجميع تاع الكوزينه، نغسل كامل هذوك الماعن اللي استخدمتهم، اللي دري يدخلوا د la machine نديرهم في la machine، واللي يتغسلوا باليد نغسل لهم باليد، باش هكذا تبقى الكوزينة ديالي ديما مفروزه ومجموعه. Et voilà البنات، الكوزينة راهي تفحفح، العشاء ديالي راهو قريب يطيب خلاص. دوكا ما بقى لي غير درت vermicelle وعقدت الشربه ديالي. الخبز الفوكاشا راهو يطيب، وكي يطيب بانت واحد الريحة في الكوزينة تعبق، ريحه تاع الاعشاب، ريحه تاع زيت الزيتون، vraiment هايل بزاف هذا الخبز، surtout في هذا الوقت هكذايا نحبوا نديرو جوازات les soupes et tout، راح يوالم بزاف بزاف. وشوفوا شحال يجي طري وخفيف ومثقب بالداخل، مهوي خفيف طري هايل هايل. هذه الوصفة غير احتفظوا بها، راح تسحقوها، رانا في الخريف، راح يجي شتا ان شاء الله وراح نسحقوها pour accompagner les soupes ولا الجوازات، vraiment هايل. دوكا ما بقى لي غير نقلي البوراك à la dernière minute باش هكذايا ناكلوه سخون ومقرمش. Et voici البنات العشاء ديالنا هذاك النهار، شوربة بيضاء، خبز الفوكاشيا منسم والطري خفيف ما شاء الله، مع بوراك بطاطا ب le blanc de poulet وشوية تاع le fromage. جا vraiment بنين، surtout كي درنا هذيك البطاطا والدجاج في الشوربة جاو منسمين وبنان. Voilà، هذا كان عشانا وهذيك هاد la vidéo ديالي. J'espère هاد la vidéo تكون عجبتكم، ما تنساوش un petit j'aime، un petit commentaire الى عجبتكم، bien sûr ما تنساوش انكم تشتركوا في القناة ولا مازال ما اشتركتوش، ولا جربتوا اي وصفه من هاد الوصفات ما تنساوش انكم تبارطاجيوهم معايا في الانستغرام ديالي اللي راح نخلي لكم الرابط ديالو في صندوق الوصف. ودوكا ما بقى لي غير نقول لكم بسلامه وتهلاو في روحتكم، والملتقى ان شاء الله في فيديو اخر باذن الله.